ہور ویڈیو ہوندی ہے۔ اج تساں مچھی بنانے نا طریقہ دسنے آں، کشمیری فرائی مچھی۔ بالکل آسان طریقہ کار ہے۔ تے ملا ٹائم تازہ مچھی ہے نال، تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے اے تساں مچھی بنانے نا طریقہ دسنے آں۔ مچھی اک چائی کنو، اس کی ٹکی کنو، پھر صاف صوف کری کنو، اچھی طرح دھوئی کنو۔ پھر حسب ضرورت مسالے چائی کنو، نمک، مرچ ہوئی گیا، ہلدی ہوئی گئی، مچھلی مسالہ ہوئی گیا۔ اس تو بعد جناب تساں حسب ضرورت نیمبو تے پیاز، ٹھیک ہے۔ پھر اس نا بنانے نا طریقہ کار اے ہے کہ نیمبو تے پیاز ہے جڑا، اے چھوٹا چھوٹا کری کنسو تے نیمبو نا رس کڈی کنسو، انہاں کی مکس کری کنسو۔ مکس کرنے تو بعد پھر تساں اے اساں پیاز کی چھوٹا چھوٹا کری کندا، پیاز نا پانی کڈنا آ۔ ٹھیک ہے، اے مچھی کی جسلے اساں لاساں تے اک تاں مچھلی مزیدار ہوئی جاسی تے اک جڑی اس نی سمیل ہونی، او بالکل نہیں اچھنی۔ نیمبو نا پانی تے پیازا نا پانی، ٹھیک ہے۔ اے اج تساں نواں ٹوٹکا دسنے آں۔ اے اساں پیازا ہی تے نیمبو ہی جڑا انہاں نا رس ہے، انہاں مکس کری کندا۔ اے ہن اساں مچھی کی تھوڑا تھوڑا لائی اوساں۔ اے رس مچھی کی لانے تو بعد تساں 20، 25 منٹ اس کی رکھی چھوڑو۔ ٹھیک ہے۔ اس کی بالکل پکانا نہیں آلے، 20 تو 25 منٹ اس کی رکھی اوڑو، تاکہ اے جڑا نیمبو دا پیاز نا رس ہے نا، اے اس نے وچ جذب ہوئی جائے۔ ٹھیک ہے، ہن اساں تقریباً 20، 25 منٹ ہوئی گئے نا۔ اساں بنائی تے رکھی ہوئی سی، ہن 20، 25 منٹ تقریباً اس کی ہوئی گئے۔ ہن اساں مسالے کنساں، مسالے مکس کرساں۔ مکس کرنے تو بعد اساں اس کی تھوڑا تھوڑا حسب ضرورت مسالہ لائی کنساں۔ اے ساڑی مچھی تیار ہے جی، مسالے لگے ہوئے۔ ٹھیک ہے، مچھی کی مسالے لائی، اس تو بعد ہن اساں جڑا ویسن سی، ویسن تھوڑا جا بنائی کندا۔ پھر اساں تھوڑا تھوڑا اس کی ویسن وچ مچھی کی ڈبونا ہے، یعنی اس کی اساں مچھی کی تھوڑا تھوڑا ویسن وی لائی کنساں۔ اس نال مچھی نا ذائقہ ہور چینج ہوئی جانا، ہور مزیدار بنی جانا۔ اے جناب، ہن ویسن لگی گیا، ہن اساں اس کی تیلا وچ بائی تے پکانا شروع کرنا۔ تے جناب، اس کی تساں ہلکی جی آنچا پر رکھو۔ اگر تساں کراری بنانی ہے مچھی، کرسپی، تے پھر ہلکی جی مٹھی جی اگ جسی آخنے، او لائی، تے بس تھوڑی دیر اس کی چھوڑی چھوڑو، پھر اس کی نال نال چیک کرنے رہو۔ ٹھیک ہے، اگر اگ تساں تیز ہوئی تو مچھی اندروں وچوں کچی ہوسی۔ اے جناب، اساں نال چٹنی وی بنائی ہے، تے ہن انشاءاللہ ساڑی مچھلی تیار ہوئی ہے جی۔ اے مزے نی مچھی تیار ہوئی گئی ہے جی، بالکل۔ تے ہن جتنے ماڑے دوست بھین بھرا تکنے پے وے، یقیناً انہیں تکی تے منہ پانی اچھنا ہوسی۔ تے جناب، تساں ویڈیو تکو، انجوائے کرو، مہربانی کری سبسکرائب کرو، لائک کرو۔ تے ہن اساں لگے آں مچھی کھان، اللہ نے حوالے۔